ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. ئورۇن تاللىيالمىدىم. ئايەردە قويسام، شامال مىكروفونغا ئۇرىدىكەن. بۇ يەرنىڭ قانداق ئىكەنلىكىنى بىلەلمىدىم. ئۆيدە سۆزلەي دېسەم، كىچىككىنە ئەپسىز بولدى ئۆيدە سۆزلەشكە، ۋەتەنداش. شۇڭا تالاغا چىقتىم. مىكروفونۇم توغرىمۇ، توغرا ئەمەسمۇ بىلمىدىم. بۈگۈن سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 4-ئاينىڭ 29-كۈنى، ۋەتەنداش. بۈگۈن لېكسىيەدە سۆزلەشتىن بۇرۇنقى ۋەزىيەتتىن ئېيتساق، بىرىنچى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن 5-ئاينىڭ ئاخىرىدا ئاسىيانى، بولۇپمۇ ياپونىيە، كورېيە قاتارلىق دۆلەتلەرنى زىيارەت قىلىدۇ. مۇشۇ يەرگىمۇ كېلىۋاتىدۇ، مۇشۇ تۇرقى شامال زىيارەت قىلىدۇ. بۇ بىر ۋەزىيەت. ئۇنىڭدىن كېيىن ماشاڭ شىنۋېندە ئېيتىلىشىچە، بىر جۈملە، بىر ئىبارە تۇرىدۇ. ئۇنىڭدا بۇ روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىغا ئامېرىكا ئارىلاشتى دېگەندەك. ۋەزىيەت مانا مۇشۇ يەردە، ۋەتەنداشلار. ئاندىن بىز سىلەرگە شۇنىڭغا مۇناسىۋەتلىك لېكسىيەلەرنى دەۋر قىلغان ھالدا تاپشۇرىمىز، ۋەتەنداشلار. ماۋزۇ مۇنداق. پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى تۇتۇپ قېلىنغان روسىيەنىڭ كاپىتالىنى ئۇكرائىناغا ئۆتكۈزۈپ بېرىشكە ھوقۇق بېرىش قانۇن لايىھەسى تۈزۈشكە ئىزدىنىۋاتىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 29-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. پىرېزىدېنت جو بايدېن مەمۇرىي دائىرىلەر دۆلەت مەجلىسىنىڭ قانۇن لايىھەنى كۆپەيتىپ تۈزۈشىگە ھوقۇق بېرىشكە ئىزدەنمەكتە. بۇ ئارقىلىق ئامېرىكا ھۆكۈمىتى روسىيە ھۆكۈمىتىنىڭ ۋە ئولىگارخ، باش-باشتاق روسىيەلىك تىجارەتچىلەرنىڭ كاپىتالىنى تۇتۇپ قېلىپ، ئۇكرائىناغا ئۆتكۈزۈپ بېرىدۇ ۋە بۇنىڭ ئۈچۈن قولايلىق يارىتىدۇ. ھەپتىنىڭ تۆتىنچى كۈنى، يەنى 4-ئاينىڭ 28-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن دۆلەت مەجلىسىنىڭ 33 مىليارد دوللار بىلەن تەمىنلىشىنى تەلەپ قىلىپ، ئۇكرائىناغا بېرىدىغان ياردەمنى ئاشۇرماقچى بولدى. روسىيەنىڭ تاجاۋۇزىغا قارشىلىق كۆرسىتىۋاتقان ئۇكرائىنا ئۇرۇشى 3-ئايغا قەدەم قويدى. ئوخشاشلا ئاقساراي قانۇن تۈزۈش يوللىرىنى ئۆزگەرتىش توغرىسىدا بىر قاتار لايىھەلەرنى ئوتتۇرىغا قويدى. ئەگەر بۇ قانۇن لايىھەلەر ماقۇللىنىدىغان بولسا، تەييارلىنىۋاتقان تەدبىرلەر روسىيەلىك ئوغرىلارنىڭ، خىتاي تىلىدا شۇنداق ئېيتىلىشىچە، داۋزەي دەپ ئاپتۇ، ئوغرىلارنىڭ مال-مۈلۈك كاپىتالىنى مۇسادىرە قىلىشقا ھوقۇق بېرىش تىكلىنىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى ئەدلىيە مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى مېرىك گارلاندى دۆلەت مەجلىسىنىڭ بۇ قانۇننى تېز ماقۇللىشىغا ھەيدەكچىلىك قىلدى. ئەدلىيە مىنىستىرى گارلاند ھەپتىنىڭ تۆتىنچى كۈنى ئاۋام پالاتا خامچوت كومىتېتىنىڭ گۇۋاھلىق بېرىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت جو بايدېن بۈگۈن ئېلان قىلغان تەكلىپ ئەدلىيە مىنىستىرلىكىگە مەنپەئەتلىك ۋاسىتە تەييارلاپ بېرىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن ھۆكۈمىتى دائىرىلىرى بۇ تەكلىپنى ئوتتۇرىغا چىقارغان بىر پەيتتە، ئۇكرائىنا ئەمەلدارلىرى غەرب دۆلەتلىرى ھۆكۈمەتلىرىنىڭ رۇسىيە 2-ئاينىڭ 24-كۈنى ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىپ كىرگەندىن بېرى كولاپ قېلىنغان، يەنى تۇتۇپ قېلىنغان رۇسىيە سودىگەرلىرى ۋە رۇسىيە ھۆكۈمىتىنىڭ مال-مۈلۈك كاپىتالىنى ئۇكرائىناغا تاپشۇرۇپ بېرىشنى تەلەپ قىلدى. ئۆتكەن ھەپتىدە ئۇكرائىنا پىرېزىدېنتى ۋلادىمىر زېلېنسكىي مۇنداق دېدى: رۇسىيەنىڭ كولاپ قېلىنغان، يەنى تۇتۇپ قېلىنغان مال-مۈلكى، جۈملىدىن توڭلىتىلغان رۇسىيە مەركىزىي بانكىسىنىڭ زاپاس پۇلى ئۇرۇشتىن كېيىن ئۇكرائىنانى قايتا قۇرۇشقا ئىشلىتىلىشى كېرەك. ھازىرغىچە كاپىتالنى كولاپ قېلىش، تۇتۇپ قېلىش جەھەتتە ياۋروپا ئىتتىپاقى باشلامچى بولدى. ۋلادىمىر پۇتىننىڭ باي بولغان قېرىنداشلىرى، دوست-يار، بۇرادەرلىرى ئۇزۇندىن بېرى ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا دۆلەتلەردە تۇرالغۇ ئۆي ئېلىش ۋە مەبلەغ سېلىش بىلەن شۇغۇللانغان ئىدى. ئاقساراي مۇنداق كۆرسەتتى: ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا دۆلەتلەر 30 مىليارد مىقدارىدا رۇسىيە كاپىتالىنى توڭلاتقانلىقىنى مەلۇم قىلىشتى. جۈملىدىن 7 مىليارد دوللارلىق ساياھەتچىلەر پاراخوتى، تىكئۇچار ئايروپىلان ھەمدە تۇرالغۇ ئۆي ۋە سەنئەت بۇيۇملىرى قاتارلىقلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ.